بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا آهيو منهنجو يوٽيوب چينل دوستو هڪ نئين ويڊيو سان گڏ توهان جي خدمت ۾ دوستو اڄ سبق سترهون پڙهنداسين سنڌي ٻاراڻي ڪتاب مان پهرين سبق کي هجي پوء روانگي سان پڙهنداسين توهان دوستن کي گذارش آهي جيڪڏهن هن چينل تي نوان آهيو چينل کي سبسڪرائب ويڊيو کي لائڪ شيئر ۽ پنهنجي قيمتي راء کان ضرور آگاهه ڪندا هلون ٿا سبق جي طرف سين زبر س بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، سين زبر س، تي زير تي، ري زبر ر، هي واء نون پيش هون، سترهون، سبق سترهون. ڄ زبر ڄ، ڃ زبر ڃ، ڄڃ، هي يي زير هي، همزو زبر ا، هيء، ڄ زبر ڄ، ڃ زبر ڃ، ڄڃ، الف مد آ، هي يي هي، آهي. ڄ زبر ڄ، ڃ زبر ڃ، ڄڃ، ڏ زير ڏ، س پيش س، ڏس، الف پيش ا، ڃ زبر ڃ، اڃ، لام زبر ل، ڳ ي زير ڳي، لڳي، الف مد آ، ه ي هي، آهي. پ الف پا، ڻ ي زير ڻي، پاڻي. پ زير پي، ي الف يا، ر زير ري، پياري. ه واء پيش هو، هو، ڊ واء ڊو، ڙ ي ڙي، ڊوڙي، ٿ واء ٿو، ٿو. پ پيش پ، ڄ پيش ڄ، پڄ، ت زبر ت، ت، س زبر س، ه ي زير هي، صحيح. جي دوستو هاڻي سبق کي روانگيء سان پڙهنداسين. سبق سترهون، ڄڃ، هيء ڄڃ آهي. ڄڃ ڏس. اڃ لڳي آهي. پاڻي پياري. هو ڊوڙي ٿو. پڄ ته سهي.